ماہ جات کن، زندگی پلاں یلہ داں، زندگی پلاں یلہ داں، موسماناں یات کن۔ ہرس درواں دیدگاناں۔ شما بلکہ انچو دیستہ کہ مارا یک دکانے است، ادا کوہنیں نیادی ءَ پسنی ءَ۔ تو یک زمانگے ما استیں ادا نشتگاں، یعنی سہب ءَ چہ داں کہ نیم روچ تک منی ڈیوٹی بیتہ دکان ءَ۔ گڑا چونکہ ہمے زمانگ ءَ 977 ءَ یا 978 ءَ برے برے چشے بیتہ، ما اتکم چہ ساہگ ءَ تگردے سر نشتگاں۔ تو ہمدا چک مک چوری جنین منین آئی ءَ دیوالے پلے دیما نہ بیتہ۔ گڑا ہمدا گونڈو منڈو گوستگاں۔ گڑا نورخان ءَ برے برے انچو، یعنی دگرانی شعر گوشتہ چو گوستہ، یعنی کسانی ءَ 8، 9 سال ءَ، 10 سال ءِ عمر ءَ تئی منی شعر گوشتہ چو گوستہ۔ اور ما جست کتہ ہمے بورجان ءِ مات ءَ را، سلطان بیتہ نام۔ گوشتم، ماسی، گونڈو کئے؟ گوشی، غلام سرور ءِ چک ایں، نورخان ایشی نام ایں۔ تو منا ہمودا چہ محسوس بیت کہ ایشی تہا یک آرٹسٹے است۔ چیا کہ گو کہ آیا آ وت زانگا نہ کہ من اے شعراں یا ہمے سوتاں گوشگا آں، منی آواز ءِ کوالٹی چی ایں، لیکن منا کمو محسوس بیت کہ ایشی تہا یک فنکارے است۔ پسنی بلوچ سرڈگار ءِ یک انچیں شہرے کہ اے شہر ساز و زیمر، شعر، لبزانک و عکسکارانی یک میزریں بنجلے زانگ بیت۔ گل جان گلو، استاد اعجاز علی بلوچ، استاد شکر اللہ بلوچ، مبارک قاضی، منیر مومن، نورخان بیزنجو، استاد نصیر احمد، استاد رسول بخش فرید، انور صاحب خان، میر عمر میر، زبیر مختار گونگیں ازمکار پسنی ءِ ہاک ءَ ودی بوتگ انت۔ پسنی ءِ نیادی کہ آ زمانگ ءَ پسنی ءِ سوداگری ءِ یکیں جاہ بوتگ، داں کرنے ءَ گیش چہ ہشکاوگ ءُ کلگاں ساربان ءُ مالداراں برنج، ناہ، ماش ءُ گلہ آورتگ ءُ مز ماہیگانی نیاد بستہ ءُ گوں وت برتگ اش۔ ہمے نیادی ءِ کنجے ءَ استاد اعجاز علی بلوچ ءِ کلب بوتگ ءُ اے ارواہ ءِ ورد ءُ وراک جاہ بزاں زیمر جاہ بوتگ۔ اے زیمر جاہ ءَ ہمک سہب ءُ بیگاہ لس مھلوک ءَ را ساز ءُ زیمر ءِ مہر بکشاتہ ءُ آہانی ارواہ اش تاہیر داتگ انت۔ سال 978 ءَ شنگکاری مجلس ءِ سرکماش شگر اللہ بلوچ، مبارک قاضی ءُ انور صاحب خان ءِ سروکی ءَ استاد اعجاز علی بلوچ ءِ کلب غزل آرٹس سوسائٹی ءِ بنشت ایر کنگ بوت کہ اودا شاعر، لبزانت، سازندہ ءُ دگہ ازمکاراں جتا جتائیں برنامہ ءُ دیوان برجم داشت انت۔ برے شاعراں لچہ گوشی برنامہ جمینت ءُ برے ساز ءُ زیمر دیوان ءَ نیادی ءِ بازار دو بازار کت۔ وہد جنزان ات۔ ماہ ءُ سال گوزان اتاں۔ سال ات 985۔ ہمے ساز ءُ زیمرانی توار یک روچے نورخان بیزنجو ءِ گوشاں کپت ءُ پدا سرجمیں زند نورخان بیزنجو ہمے کاروان ءِ ہمراہ جنزان بوت۔ مڑاداریں سنگتاں، اے پروگرام 28 نومبر 1988 ءَ ماں ازمکار لبزانکی مجلس ءِ کلب ءَ پر بیگا ایں۔ اے پروگرام ءِ گشندہ ایں نورخان بزنجو ءُ پروگرام ءِ میوزک ڈائریکٹر ایں استاد اعجاز علی فلپ۔ بچار، اولی گپ اش انت کہ یک بنداتے نا، و قدرتی ہمے گسانی تہا، اشانی تہا کہ استیں ما ساز در برتا۔ و بنداتا یکیں میتگ بوتا، یکیں لوگ بوتا، ما یک جاگہ بوتگاں۔ در کسانی ءَ چہ باز ذہینیں بچکے بوتا، کسانی ءَ چہ مطلب آئی ءَ را اے چیز ءِ شوق بوتا۔ بلے ما کہ بندات ءَ اے گسانی تہا استاد جاہ زہتگ ءَ شتگ ءَ ماسی ساتی ءِ جاگہ بوتگاں۔ گڑا استاد ءَ کدی کدی ساز دا جتا، ما میتگ ءِ گونڈو چک ہمے لیب گوازی ءِ تہا ہشک کرتا اشرا۔ نورخان ہم شوق بوتا، حب بوتا۔ یک ایشیں کہ در کسانی ءَ چہ نورخان ءَ مطلب ہمے ذہن قدرت ءِ نیما چہ بوتا نا۔ او نورخان ءَ کہ ادا روگ و آیگ بندات کرتا، ما ہم نورخان ءِ ہمراہی ءَ چہ یک لیب و گوازی و کندگ و مسکرا چیز درا یک جاگہ گوازینتا۔ گڑا ما ہم آتکوں ہمدا یک جاگہ۔ منا یاد انت کہ ما کسان اتوں، ما شتگ اتوں بازار، تقریباً 9، 10 سال، 11 سال ءِ گپ ءَ، ہما تقریباً 80، 81، 82 اے زمانگ ءِ گپ ءَ ما بازار ءَ شتگ اتیں، استاد ءِ کلب ءَ اودا ما شتگ اتوں، وتی پسانی کایان ءَ زرتگ ات و ما دیم پہ لوگ ءَ اتکگ اتوں منی ڈیوٹی ءَ۔ گڑا ہمدا استاد خالق داد نشتگ ءَ، استاد ءَ چیزے وقت ہمدا مہمان بوتا، خیر ہمدا بوتا، بلے استاد ءِ کلب ءَ شتا اتاں۔ گڑا منا یاد انت کہ من پکلے یاد انت کہ من نشتگ اتوں گوشداشتگ ءَ، من نزانتگ چی چی نہ، باقی یار من کہ من زانت، منا یاد انت کہ آرا بینجو انجا آئی ءَ چو نرم نرما ساز جتگ ءَ، ما کمو نیم گھنٹہ، 15 منٹ، 20 منٹ کمو نشتگ اتوں، نوں پدا لوگا رہادگ بوتگ اتوں، آتکگ اتوں۔ گڑا ہمے دوران ءَ نور خان ءَ پدا ادا روگ و آیگ، پدا منا کہ استیں گوشی، ما تو کجا روئے؟ گوشی، ما ادا استاد کرا رویں۔ واقعی ما ادا لیب گوازی کنیں، کش و پہناتاں کہ استیں ساز ءِ توار آیگ ءَ، و ساز انچیں چیزے کہ ترا لازم متاثر کن۔ گڑا ما ہم گونڈو اتیں، ہمدا اتکگ اتیں، گوش داشتگ ءَ، چارتگ ءَ۔ نور خان ہمدا چہ استاد کرا ہیل برگ ءَ، در برگ ءَ بندات کو، شروع کو۔ گڑا پدا استاد ءَ کہ کلب ءَ آستے آستے، گڑا ما ہمدا کمکیں ساز ما سکتگ ءَ پدا کلب ءَ۔ گڑا ادا چہ نور خان ءَ تقریباً تو بکن ما 82، 83، 83 ءَ چہ نور خان ءَ استاد کرا بندات کرتا در برگ ءَ را۔ ما ہم شتا اتکگاں، بنداتی ہما 83، 84 ءَ ما چو بغیر ساز نہ زانتگ ءَ، بلے چو گانا گوانا ءَ گوشتگ ات گوں شوقا۔ گڑا ہمے مستریں چیز ءَ کہ منا گوشتگ ات کہ تو لازم، تو منی ہمبراہ ببو گوں، ببو گوں۔ من تو دو بیں کہ من کمو کانفیڈنس گیشتر بی۔ شر ایں، ما کائیں گوں، مشکل نہ ایں۔ ما شتگ اتیں استاد کرا، اودا نشتگ اتیں، استاد ءَ مارا سر و سوج کرتگ ءَ، ادا گسا ہم اتتاں ما، مارا ادا سر و سوج کرتا۔ نور خان بزنجو ءِ ساز و زیمر ءِ سفر سال 1986 ءَ چہ استاد اعجاز علی بلوچ ءِ کلب ءَ بندات کت۔ اے سرکل ءَ بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد نصیر احمد، استاد رسول بخش فرید، ناصر دیدگ و شوکت سفر ہوار بوتگ انت۔ نور خان بزنجو ہما وہدا بزاں میٹرک ءَ رند کہ پہ پری میڈیکل سائنس ءِ وانگ ءَ کراچی ءَ شت، ہما وہدا ساز و زیمر ءَ آئی ءِ ارواہ ءِ زگریں ہونانی تہا گوشئے جاگہ کتگ ات۔ آئی ءَ وتی کالج ءِ وانگ ءَ را یل کت و استاد عمر بلوچ ءِ کلب ءَ کلاسیکل زیمر ءِ دربرگ ءِ بندات کت۔ ہمے وڑا نور خان بزنجو ءَ وتی زندگی ءِ توامیں رنجانی ساعتاں ءَ زیمر ءِ گورا دات و سوت و لچہ و دستونک الہان کت۔ ما سر نائنتھ کلاس ءَ وہدے کہ وانگ ءَ بوتگیں، گڑا مئے کلاس ءَ واجہ اکرم صاحب خان کہ اتکگ ءَ، گڑا اکرم صاحب خان ءِ کرا جو استیں ما دوئیں شتگیں، و اکرم صاحب خان ءَ جو استیں مارا سرپدی داتگ کہ شاعری چون کناں۔ و ایشی ءَ چہ پد وہدے کہ ما بیگاہ ءَ شہرا کہ شتگیں، گڑا واجہ استاد اعجاز ءِ کلب ءَ ما فرید، استاد فرید، نور خان بزنجو، ما شتیں گڑا کلب ءَ۔ کلب ءَ ما شتیں، ما ہمے گوشتگ کہ واجہ استاد اعجاز ءَ مارا جست کتگ کہ شما چی اتکگے؟ ما گوشتگ کہ ما جو استیں گانا جنگ ءَ، گانا سکگ ءَ و شعر گوشگ ءَ اتکگیں۔ گڑا گوشتے کہ شما صحیح شعر گوشگ ءَ اتکگے؟ ما گو ہو۔ تو استاد اعجاز ءَ وتی طبلہ زرتا۔ تو مارا گوشتے کہ شما گانا بگوشے، شعر بگوشے۔ ما کہ گوشتا، گڑا مارا گوشتے کہ فرید، تو بنجو بجن، نور خان بزنجو جو استے گانا جاں، منا گوشتے کہ تو جو استے طبلہ بجن۔ گڑا ہما روچ پد ما وتی تک جدا کتاں، نور خان گانا جتا، فرید بنجو جتا و ما طبلہ جتا۔ و ہمے وڑا نور خان جو استے یک بلاہیں گشندہ یے۔ بلاہیں نام کشتگے فرید انچو۔ ما زیادہ اے توکا نہ اتکگیں۔ مارا مطلب شوق بوتا، و انگت ہستیں، بلے زیادہ ما توکا نہ شتگیں۔ آ مطلب پروفیشنل بوتگیں، نہ شتگیں۔ ما کمو چو بیک پہ طور پر گشتگ ہستیں۔ ہرچی کہ مئے دستا بوتا بزاں، ما شتاں مسقط پوج ءَ وڑا۔ اشتم وانی۔ وارت تا بان ما، ہرچی بنی کو ما بھی ما تئی مدد کنی۔ گڑا چی ما ڈاکٹری وانی۔ تو کوئٹہ ءَ وڑا ڈاکٹری سلیکٹ بو بزاں۔ پدا ما لکھتے کہ ما ڈاکٹر نسیم کرا آودا بزاں۔ مگو شریں ملکی مردم ایتی کرا ترا سپورٹ کن۔ پدا اتکیں گڑا بیرم چکے آرتاں مسقط ءَ۔ گڑا ما گوشت تو برم کہ نلکاں تی چے چون بو ڈاکٹری؟ گشی مردگے آرتگے ما ڈاکٹری نہ بی۔ او بھئی ڈاکٹر نہ بے، گڑا چے بے؟ گشی وکالت کنیں۔ اگر چیز تارا دوست بی، ہما چیزا بکن۔ تو وانے پکے نہ وانے، گشی وانی۔ وکالت بکن شریں۔ تو کراچی ءَ، کراچی ءَ سی کے کالج ءَ چے نہیں، داخلہ رسگا نہیں۔ پدا فٹبال ءَ چے داخلہ رستے داں۔ گڑا دانگو گلی مارا پدا استاد کلب بوتا ہمودا۔ کلب ءَ شتا شروع کتے چے گانا جنگ۔ رندا ایک گلی مار والا بچکے مئے کرا استا، سلیم نام ہے۔ گڑا ہمے منا اشی کہ نورکان تی چیم برات ہیں۔ چی استاد کرا سکگا ہیں۔ مو سکگا چیا؟ چی گانا سکگا ہیں؟ او استاد، وجہ اشی استاد عمر کرا، استاد شریں بزاں چی شاگردے ما رستا۔ اگر چیزے بسکی گڑا ہمے، گڑا ہمے شرندا کہ وکالت چے، گڑا چے نے وکیلی کتابانی جاگہ پدا بعد جائے وقت کرتے۔ نورخان بیزنجو چوناہا 4 دسمبر 969 ءَ ماں پسنی ءَ میر غلام سرور بیزنجو ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ گورنمنٹ ہائر سیکنڈری اسکول پسنی ءَ بندات کتگ۔ آ سیمی کلاس ءَ بگر داں ہشتمی کلاس ءَ اول نمبر بوتگ۔ سال 1986 ءَ میٹرک ءَ رند ماں کراچی ءَ پری میڈیکل ءَ داخلہ ئے زرت، بلے کراچی ءَ آئی وانگ سرجم نہ بوت۔ گڑا ماں کیچ ءَ عطا شاد ڈگری کالج ءَ ایف اے ءُ پدا بی اے پرائیوٹ ءَ پاس کت ءُ چد ءُ پد شال ات، بلوچستان شاہدربرجاہ ات ءُ نورخان بیزنجو ءَ اولی سال ءِ چکاس شریں نمبراں گوں پاس کت، بلے دومی سال ءَ آ برے مسقط ءُ برے ماں دبئی ءَ ساز ءُ زیمری دیواناں گیروشگ بوت ءُ وتی وانگ ءِ راہ ءَ را یل دات ئے۔ پدا آ ساز ءُ زیمر ءِ دربرگ ءُ درجنگ ءَ ویل بوت۔ نورخان ءَ اے بوتگ کہ نورخان ءَ محنت، محنت، سکیں محنتی مردمے بوتگ، وتی فن ءِ حوالہ ءَ وتی کسیں زانت ءِ گا۔ ءُ گپ اش انت کہ آئی ءَ اسٹڈی ہم کرتا، مطالعہ ہم کرتا، ونتا ہم، مطلب، رسالہ بوتگاں یا جرائد وغیرہ، ایش ہر چیز بوتگاں، کتابے بلوچی ءِ تہا یا دگہ زبانانی تہا، آئی ءَ اسٹڈی ہم کرتا، موسیقی ءِ کتاب ہم ونتگاں۔ آیانی بابت ءَ ہمرچی کہ آئی کوشش بوتگ وانگ ءُ پدا محنت کنگ۔ یک چیزے تو سرپدی دار ئے، تو کوشش کنے کہ من چیزے سرپد بہ بی، نوں آئی سرا کہ استیں محنت بکنی۔ آئی محنت ءِ بدولت ءَ، آئی محنت ءَ ءُ آئی سرپدی دارگ ءَ کہ یعنی ہر کسارا گوش داشتہ، کتاباں چے، استاداں چے، ہرچ زانوگریں مردمے، ہرچ تیاریں ٹوہیں مردمے کہ بوتا، درستاں چہ ساری کہ استیں ما ہمودا شتگاں کہ کئے تیار تریں ما آئی ءَ چہ چیزے در بہ براں۔ مرچی باندا تو ہمے گندگ ءَ کہ ہمارا کہ استیں چے کنہ چاری، ہما کہ منی پیمیں ہمائی کرا رو نندی پاد کہ، بلے مئے زمانگ ءَ اناں، ما نزانتا مشہوری چی اے۔ پہ شہرت ءِ واسطہ، پہ نام ءِ واسطہ نورخان ءَ اے چیز نہ کرتگاں۔ نورخان ءَ اے علم ءَ را حاصل کنگ ءِ واسطہ اے کاراں نہ کرتا۔ اگاں استادے کرا شتگاں، آودا شتگاں، کراچی بوتا، اد بوتا، تو ہر جاگہ ہما مردم پٹتا کہ زانوگریں مردمے مارا چے داں۔ منی اور نورخان ءِ بنیاد، چونکہ استاد عمر یعنی کہ کلاسیکل موسیقی، یعنی انڈین کلاسیکل موسیقی، چونائی ءَ محاورتاً ما انڈین کلاسیکل موسیقی گوشیں، لفظ شاستری سنگیت ءِ کہ مئے جند ءِ استاد ءِ بنیاد و تربیت و تعلیم آ شاستری سنگیت ءِ کہ آیانی جندا ہمے شاستری سنگیت ہیل برتا۔ بلے وقتے بلوچی دھنے کمپوز کتگ ءَ کہ آئی توکا بلوچی رنگ و دروشم ضرور بیتگاں۔ آئی ریزن، آئی وجہ ہمے بیتگ کہ آیانی جند بلوچ بیتا۔ ایشاں دوئیں سنگیت، یعنی کلاسیکل موسیقی، شاستری سنگیت و زگریں بلوچی، ایشانی درمیانی راہ اختیار کت۔ نورخان ءِ ہمے کوالٹی بیتا کہ ایشی دوئیں چیز ہور زرتگاں، بلوچی یعنی زگریں بلوچی اور تی شاستری سنگیت، ایشانی ملاپ، ایشانی کمبینیشن، اے زرتا و آرتا مہلوک دیما ایر کتا، بلے وتی بنیاد، وتی اصل یل نہ داتا۔ منی حساب ءَ نورخان ءَ دوئیں رنگ زرتگاں و وتی کتگاں اور دنیا ءِ دیما آرتگے، منی ءَ چہ وش ءَ چہ وشتر و وشیں انداز ءَ آرتگے کہ مہلوک روچ مرچی تک نورخان بزنجو ءَ شمشت نہ کن۔ اور منی حساب ءَ نہ دنیا ہست نورخان بزنجو ءَ کس شمشت نہ کن۔ دلا ماہکانی تو پرچا نیائے، دلا ماہکانی تو پرچا نیائے، اے موسم جوانی تو پرچا نیائے، اے موسم جوانی تو پرچا نیائے۔ اے میتگ تئیگیں، روچ تئی سریگیں۔ اے میتگ تئیگیں، روچ تئی سریگیں۔ اے میتگ تئیگیں، روچ تئی سریگیں۔ پدا ہور جانے تو پرچا نیائے، پدا ہور جانے تو پرچا نیائے، دلا ماہکانی تو پرچا نیائے، اے موسم جوانی تو پرچا نیائے۔ نورخان بیزنجو ءَ را چہ بندات ءَ لبزانک، ساز و زیمر و ازم ءِ آدگہ پہناتاں گوں مہر و واہگ بوتگ۔ آ چہ درکسانی ءَ سکیں وانوک و ذہینیں نودربرے بوتگ۔ آئی ءَ ہمے اسکول ءِ نودربری ءِ زمانگ ءَ اسٹیج کسمانک و تلوانی سرا گشتانکی مراگشاں بہر زرتگ و لچہ و سوتے گوں وتی شیرکنیں توار ءَ الہان کتگ۔ قولی زبانے پشکپی، ترانگی قولی زبانے پشکپی گے، چتو پد، چتو پد گے، چتو پد، پما جہانی پشکپی، چتو پد، پما جہانی پشکپی۔ نورخان بیزنجو انچو کہ ہدامرزی استاد اعجاز ءِ گوشگ ایں کہ پیدائشی آرٹسٹ ایں، پیدائشی فنکار ایں۔ اصل ءَ اے بی کہ ہمے کہ روح کہ روان ایں، اے روح ءَ گوں ہر یکے گوں کپت نہ کن، لہتے پدمنتی مہتل بی، لہتے تیز تر رو، لہتے وتی رفتار ءَ رو۔ تو نورخان اے روح ءِ تہا، مئے تہا تیز تریں مردماں شمار بوتگا۔ باز مختصریں وہدے ءَ، مختصر خیر نہ ایں، بلے یک وہدے ءَ نورخان ءَ یک شریں نامے پہ وتا در آورتا بلوچی موسیقی ءِ تہا۔ و نورخان ہما درچتگیں گلوکاراں گشندہانی تہا ایں کہ آئی ءِ گیشتر طرز آئی ءِ جند ءَ وت بنائینتگاں، وت جوڑ کتگیں طرز بوتگاں نور خان ءِ۔ نور خان ءَ را چونکہ شاعری ءِ ہوں شوق ءَ، شاعرے ہوں نور خان ءِ تہا مان ءَ۔ نور خان ءِ تہا اے سنچ ہوں است کہ آئی ءَ شعر سرپد بوتگ ءَ ءُ گوشتگ ءَ۔ بدقسمتی ءَ گوں افسوس ءَ گوشگ کپی کہ مرچی سک باز گشندہ انچیں استاں کہ آ شعر ءِ جند ءَ سرپد نہ آں، بلے ہما گوشگ ءِ شوق ءَ، گلوکاری ءِ شوق ءَ روا گون کپنگ گوں۔ رندا کہ تو شعر ءَ شاعرانی ءَ گوشدار ئے، تو شعرانی معناہاں الٹا پلٹا کن ئے، اے وڑ سہواً غلطی گلوکارانی دستا بی، اے بلوچی سنگرانی کار نہ ایں، انٹرنیشنل تو بچارے اے وڑیں چیز استاں۔ بلے گیشتر گلوکار ءَ را بقول نور خان بزنجو ءَ گا کم سے کم 40% شاعر بوگی ایں۔ تو نور خان مئے ہمراہ، نور خان ءَ گوں ما سکیں شوقیں دورے گوازینتا، سکیں وشیں عہدے گوازینتا۔ بلے نور خان ءَ را عمر ءَ ہمراہداری نہ کو، چمگ ءِ سر کپتا۔ ما باز سما کشی نور خان و ایشی کہ سرا چہ پادا موسیقی سرپدیں ازمکار بوتگ۔ نور خان ایشی کہ بندات ءَ مثال ہیچ چیز نہ کتا کہ ما رو محفل جنا یا کیسٹ جنا۔ نور خان ءِ دگہ خوبی بوتگ کہ نور خان ءَ غزل، سوت اور مثال آئی مزاج، شاعر ءِ مزاج، شعر ءِ مزاج ءَ زانتا۔ مثال لفظ زمزیل کہ اتکا نا، آئی ادائیگی انداز زانتا کہ اے زمزیل چون ادائیگی، دنیا گوں زمزیل ءَ مارا بس نہ کن۔ ایشی ءَ قاضی شعر ءَ گوشگا تو اے سے سے چار چار زمزیل ءَ چون محسوس بی کہ کڑی کڑی نا۔ آنچو سے سے چار چار اندر گوشتی یا کہ دگہ بازیں شعر نور خان ءَ گوشتا، انوں مئے دوستاں درا وتی منا باز اسپیشل موسیقی و استادانی گوما جنگا، بلے نور خان ءِ شعراں گوشاں، نور خان آ وڑا کاپی نہ بی کہ عام سینہ جاڑوکے دنی جنا چوئی کنا، پرچہ نور خان ءِ یک انچی ہنگے بوتا، مثال کہ آ یکتا بوتا۔ نور خان ءِ ساز ہوں چو نے سبزل ءِ ساز زانگ با، نور خان ءِ ساز زانگ با کہ بندات ءَ ساز بزن، مردم نور خان جان۔ گیشتر مئے دوستانی زانگ نہ با۔ اے وقتی کہ من دیستگ ات آواز، یکے قدرتی آوازے بی، تو کہ سبزلیں، جاڑوکیں، فیض محمدیں، یا نوکیں تو دور تا بگرے، عارفیں، نصیریں، شوکت سفریں، بگندے کسے ہستے، ایشانی قدرتی آواز، لاتے آواز جوڑ کتگیں نہ، چو کہ نور خان ءِ آوازیں، آئی محنت کتا۔ پدا یک ایش انت کہ نور خان سکیں جلدی زوت ہیل کنوکیں مردمے بوتہ، یعنی تو گوشتہ آئی ءَ را فوراً ہما چیز، ہما ٹریک یا ہما شعر یاد بیتہ دل ءَ وا۔ من وتی عادت کمیں دیستہ کہ ما ہما شعر کہ ہما ٹیم ءَ کہ آئی ءَ دن داتہ یا دن سرا اتکہ، تو یک دوبرا کہ آئی گوشتہ یا دل ءَ یاد بیتگاں۔ باز وقت ءَ نور خان ءَ کاپی و خامکا دیما کرتا، منی شعر گوشگ واسطہ اے کاپی دیما کنگی نہ بیتا، چیزے دل ءَ یاد بیتگاں۔ استاد رسول بخش فرید نور خان بزنجو ءِ کسانی ہمراہ و سنگت و دمساز بوتہ۔ آئی ءِ سوتانی گیشتریں دن استاد رسول بخش فرید ءَ کمپوز کتگ و پدا نور خان ءَ آ سوت و لچہ و دستونکانی تہا وتی توار ءِ سحر مان کتہ۔ نور خان بزنجو ءِ ازم استاد رسول بخش فرید ءِ دیما چو پچیں کتابے ءَ سہرا انت و یات ءِ ماں ارواہ ءَ کل انت۔ نور خان بزنجو ءِ بیرگیں بیرانی ءَ نہ تہنا استاد رسول بخش فرید بلکیں بلوچی لبزانک ءِ سرکماشیں لچہ کار مبارک قاضی ہم رنجور ءُ بژنی کتہ۔ نور خان بزنجو چہ کسانی ءَ مبارک قاضی ءِ دیوان ءَ نشتگ ءُ پاد اتکگ۔ آ وتی گلگدارے تہا گوشی، مبارک قاضی منی تہنا دلدوستیں شاعر نہ انت، منی اولی استاد انت کہ من واجہ مبارک قاضی ءِ گورا بنداتی سبق زرتہ ءُ زندگی ءِ ہر تک ءُ پہنات ءِ بابت ءَ سکین ءُ سرشون زرتہ۔ و مئے وشبہتی اے بوتا کہ مارا شریں، مطلب، مردمانی ہمے صحبت کہ است نصیب بوتا۔ تو بکاں مبارک قاضی صاحب، انور صاحب خان، اکرم صاحب خان، او مطلب واجہ منیر مومن صاحب ہیں۔ اے مطلب بازیں چوشیں سنگتانی صحبت حاصل بوتا کہ ما چیزے در ببریں۔ وقت تچوکیں آپ وتی راہ ءَ وت جوڑ کن۔ زی دگہ بوتگاں، مرچی دگراں، باندا ظاہر ایں دگہ بنت ایں۔ اے و یک کاروانے روگ ءَ ایں۔ بلے پشکپی ہما مردم، نمیران بی ہما مردم کہ آ گوں وتی ازم ءَ، گوں وتی ہما فن ءَ، یا گوں وتی ہما چیز ءَ گوں شوق ءَ گوں مطلب ستک دل محنت کن۔ اے دنیا ءِ دگہ اے کش و کراں کہ استیں، اشاں مان نیاری، تو وتی محنت ءِ سرا آ محنت کن، ہما مردم کہ استیں پش کپیت ایں۔ و گپ اش نوں پدا گپ ہمدا کتے کہ نور خان ءَ محنت کرتا نا، مستریں چیز سرپدی دارگ و محنت کنگ ءِ ہما چیز ءَ۔ و ما گون بوتگوں، بلے ما باز طرز بوتگاں بنائینتگاں۔ و منی جند ءَ را پدا نور خان ءَ بنائینتگیں طرز کہ است گیشتر دوستر بوتگاں۔ ما کدی کلب ءَ نشتگوں، گڑا ما وتیانی بجائے نور خان ءِ طرزے چیزے ما گون بنائینتگ۔ گوشتا، پدا ہمے صحبت بوتا، کلب بوتا، استاد اعجاز صاحب ءِ پہ مردمے، مبارک قاضی صاحب ءِ پہ مردمانی سر و سوج، شاعری ءِ بابت ءَ، موسیقی ءِ بابت ءَ، ہمے تیاریں مردم بوتگاں کہ ہمے مردمانی کرا چیزے دربرت کرتا مردم ءَ۔ بلے مروچی کہ استیں، آ مردم نیستاں۔ تئی قدر چمانی خمارے، کیف تئی قدر چمانی خمارے، کوش تئی ماپر رزقانی بہارے۔ روچ مجاں گپتگ و ماہارا گباراں، روچ مجاں گپتگ و ماہارا گباراں۔ روچ مجاں گپتگ و ماہارا گباراں، میم نبی ہچ ما کجا دوست بچاراں، میم نبی ہچ ما کجا دوست بچاراں، ما کجا دوست بچاراں۔ تو کہ نہ زند ہمک رنگ تہارے، تو کہ نہ زند ہمک رنگ تہارے، کیف تئی قدر چمانی خمارے، کیف تئی قدر چمانی خمارے، کوش تئی ماپر مسکانی بہارے، کوش تو منی شاعرانی گیشتر گوشگ ءِ مطلب آئی ایش انت کہ طرز کہ آ داتگ، آئی تو منی دخل ہم است انگو۔ مطلب نور خان داتا، استاد فریدہ داتا، اعجاز من گوشاں کہ وت ماہر مردمے۔ بلے ہمے ٹائم کہ نور خان زیانی وتی کلب جوڑ بی و اسلوب فرید ہے، تو دونیں چیزے کہ اشاں داتا تو منی بھی دخل دیتا کہ کم چو بیگ لوٹی۔ مطلب، دل چو سروزا ساز بی تئی ترانگا وہدے کپ، دون منی ہیں۔ آئیں بھی ترمیم نہ ہوتا ہے۔ بلے آئری کہ دونے اتکا، کوش تئی ماہ پر مسکانی بہاریں۔ آ ہمائی دون بیتا، ایک معمولی ٹرن ما کتا گونڈکیں ما۔ شین ضرور آرت ترمیم ء گوشتن نا، ایشی چو بیگ لوٹی۔ تو آئی گپا چے انکار نہ کتا کہ تئی ذہن تو ساز بلے چاہے جت نہ کنے تو مبارک، لیکن تو سرپد ضرور بے کہ یہ دنار چپیں بیگی ہے۔ تو نور خان ء ذہن انچیں بیتگ کہ آئی ء پدا شعر کہ رستہ، آئی ء ہم شعر ء مزاج سرپد بیتہ۔ بازیں گلوکار کہ گوشاں شعر، تو آ شاعر ء ہما شعر سرپد نہ باں، تو آئی دنا بھی ہما پیما انصاف آئی ہم کت نہ کن، لیکن نہ، نور خان معاملہ اے پیم نہ ایں۔ آ چونکہ وت شاعری بیتہ، وتا اے باز شعر نوشتہ کتہ بلوچی اردو ء۔ ہمے واسطہ آئی ءَ زانتا کہ اشی دن چون بیگ لوٹی۔ ہمے واسطہ نور خان ءِ تقریباً درسیں گوشتگیں ہرچی کہ طرز آں، آ منی خیال ءَ درست مشہور آں۔ چوشیں طرزے من نور خان ءَ اش نہ کتگ کہ آ مشہور نہ ایں۔ ہاں، البتہ چونکہ منی چک ءِ حساب ءَ گوں ما چو رشتہ داری ہم کن، وتی مات ءِ نیما، ملوک ءِ نیما چہ۔ گڑا یک جاگہ باز بیتگ ما، یعنی غیر چہ موسیقی ءَ انچو اتک چیزے من سوجے دات، انچو من شعر ونتا، انچو من دگہ، اگہ نشتگ کہ ما دوئیں وت یک جاگہ وت وتا۔ نوں منی خیال نور خان ءِ سرا منی اثر اے واسطہ زیادہ ایں کہ آئی ءِ زیادہ نند و پادا غیر چہ ادبی زندگی ءَ، ذاتی زندگی ءَ منی باز نزدیک بیتگ۔ تو آئی ءَ منی جند ءَ را ہم یک حدے تک پجارتا۔ تو جند ءَ کہ تئی پجا کاری، صاف ظاہر ایں، تئی شاعری کہ آئی کرا روت ایں، چونکہ آ من پرسنلی زان، من چونیں مردمے آں۔ تو آ منی مزاج مطابق ءَ و شاعر مزاج ءَ دوئیناں چاری کہ من چونیں مزاج مردمے، منا کجام دن دوست بی وار کار اور شعر تقاضا چی، آ دوئیناں چاری۔ تو ہمے واسطہ منی یا گند دگہ باز مردمانی کہ دنائی داتنا، باز کامیاب ایں دنا۔ نورخان ءِ جند ءَ سریلا بیتا، سرے ہم پختگی بیتگی، بلے لئیکار ہم بیتا۔ اور مئے کرا، مئے کہ تعلیم انت، مئے بنیاد انت، آ شاستری سنگیت انت، شاستری سنگیت ءِ و گرانیں لہانی توکا، گرانیں ردمانی توکا، نورخان ءَ و ما و مارا رند آیوکیں چکاں و آ چہ پیسر استاد ءِ داتگیں چیز بخوبی گوشتگاں۔ آ سمپل دادرا بہ بی، کیروا بہ بی، یا تین تال، یا چار دم یک تالا، یک تالا جند۔ اے سجیں تالانی توکا تقریباً مئے استاد شاگردا وتارا منینتا و روچ مرچی تک ہما کار بئیگ ءَ کہ نورخان ءَ و ما و مئے سینئراں و مئے استاداں کتا۔ نورخان ایشی کہ نورخان وت شاعری بوتا۔ یکیشی مئے گوں نورخان شاعری بھی تعلقاتی بوتا۔ و نورخان ءَ ہچبر نہ گوشتا کہ من کیسٹ روگا، منا خاص کر کہ تو شعری تیار کن، بنداتا۔ نورخان ءِ شعری بوتا کہ آ قاضی صاحب و زبیر، میر، اے اودا یک جاگہ بوتگاں۔ ایشانی ہر وہدا گدرینگ بوتا، آ تبے سرا ہرچی نورخان ءَ کہ گوشتانی من معلوم بوتوں کہ بلے منی گوں من نہ۔ ما نورخان ءِ گوما کہ نشتگیں، مئے سنگتی بوتہ، شعر چینے، گڑا اچانک مئے کہ دیوان بوتگاں، یک رندے مارا گوشی کہ بیا مشاعرہ کننے۔ ما سے نورخان ءَ دگہ منی سنگتی ءَ ما مشاعرہ کو، گڑا ما ہمے شعر ونت کہ منی لبز لبز ءَ بنداں، منی فکر ءَ آس آچی، تئی درد ءَ یا کہ بانک من شاعری نسیچی۔ من گوشی اے شعر ءَ بلک کہ شعر کاپی ءَ۔ من گڑا، من پدا نورخان ءَ خوبی ہست، ہر وہد مردمان گوشت کہ تو وتی رائٹنگ ءَ بلکے، غلطی انگو آنگو تو گوشی تو وت لکھتا۔ گڑا ما اے شعر لکھے، ہمے ایشی تو کافی توکا لکھتا۔ ہمے شعر نورخان ءَ پدا گوشتگا۔ ایشی ءَ چہ بعد گڑا پدا اے کہ چیرے گوشت، گڑا ہر وہدا کہ نورخان کہ کیسٹ ءَ شتگا، نورخان آگا ما شترے من سلیکٹڈ کہ دون بوتگا نا، من گوشی ایشی ءَ بلے۔ او گڑا آ دونی دات من ءَ ساری ءَ گیشتر چہ مشہوریں دون بوتگاں، گیدی طرز بوتگاں، جیسا سر بگا آلا دلبرا، اے من ءَ گوشتگ ات ایشی ءَ یار بلے۔ ما ہمے لکھتا۔ پدا گڑا ہر کیسٹ ءَ نور خان ءِ سلسلہ گوں من بندات بوتگ۔ گڑا ہر وہد ءَ من ءَ گوشتگ کہ تو یار، باز مردم ءَ شعر نہ دیاں، گڑا گوشتی ارشاد پرواز زندہ باد۔ مثلا نور خان و شاعر، مکمل و شاعر خیر نہ بوتا، بلے مکمل گلوکاری مکمل بوتا۔ نور خان شاعری کتگ گوں۔ آئی انچو وتی ہما کہ کتارسس بوتگا، ہما تہا گڑمنج بوتگا، انچو درشانے کتگا۔ بلے آئی ءِ گیشتریں ہوپ و واہگ گانا و جنگ ءَ بوتگ۔ پرچہ مطلب واقعی اش کنیں ایشاں زبیر ءَ و میرا و ایشی ءَ شعر لکھتگ نا، دل ءِ واہگ ءِ ماہ و سالاں شموشگ ءَ۔ اے ہر یک مصرع ایشاں نشتہ ہمدا یکے گوشتہ۔ گڑا اشی نور خان ءِ زبیر شکاری تے نور خان ءَ وت گو کہ من اے گوشتا، ایشتا چوشیں شما اشتا من زانتا، ما شما شاعر نہ۔ نوں نور خان ءِ خیر شاعری چو باز وشیں شاعری، مارا دوست بی، ما اشکتا، کتاب چاپ بیتا۔ باز وشیں شاعری، پدا آ اسٹینڈرڈ آ کہ نور خان ءِ موسیقی و ساز ءِ آ اسٹینڈرڈ شاعری نور خان ءِ چو نہ بوتا کہ نور خان اے فیلڈ ءَ بوتا۔ نورخان بزنجو ءَ ہدا ءَ سحر چکار و پرزیمریں آواز و سنگینیں شرپ ءِ ہمراہی ءَ دو بانکیں جنک و یک تنگوئیں بچے بکشاتا کہ وتی پت ءِ اے ہاترا پہ الکاپ یات نہ انت کہ رخصتی ءِ وہدا شیخ نورخان بزنجو ءَ را 6 سال و 2 ماہ بوتا کہ پہ گیگ و گم یات ءَ داشت نہ بوتا و آریپیں پت ءِ مرگ ءِ گرانیں بار ءِ سرا کپتا۔ من آئی ٹائم ءَ 6 سال و چنو 2 ماہ بوتا، چہ کہ من 5 جون منی پیدائش انت، 6 اگست ءَ پتا وفات کتا۔ وت مردم مثل گوشاں کہ بس تو استاد نور خان چکے کہ چیا مثال تو گانا نہ جنے نا۔ بچا پہلا گپ ایشیں کہ آ ٹائم ما کسان بوتو، ما نزانی کہ بس من ہمے کا ہوش کہ من یاد ہے۔ بس من ایتو بوتا کہ منی کہ بس نور خان من پتے من چو یاد نہیں کہ مثال چونی گلوکاری بوتا، چی بوتا، چونی مردم بوتا، بس من ہچ نزانی کہ چی بوتا۔ چو من زانی بس من پتے۔ و لہتے سال گوست، من 12، 13، 14، 15 سال بوتا، اے ٹائم بعد من ہوش کتا کہ چکریں گلوکارے، چونی مردمے و چکریں نامے، اے ٹائم بعد من شوق نہ بوتا گلوکاری ہے۔ ما کرکٹ زیادہ چون چارتا، کرکٹ شوق بوتا، با چی وہ نہ کتا کہ لازم گلوکار بکنی، گلوکار مگا آج تک بلوچی گانا نہ گوش داشتا، پتے گانا بہنا یا۔ بعدا ما چون نصرت فتح علی خان بھی گانا گوش داریں، و پتے جندے گانا گوش داریں۔ دیکھیے ما آج تک کسی گانا نہ گوش داشتا کہ پدا ما پدا من چو اشکتا کہ لانکی ہے، چون گٹے شے، پتے والد صاحب جندے لانکی ہے، و پہ لاسٹ میں گٹا ہوتے۔ ما انچو اشکتا کہ عابدہ پروین ءَ وت کہ وت گفٹ کتا لانکی، نوں نزانی کہ ہمے لانکی جندے یا لانکی نہ۔ خیر منی چونی پتے ہر چیز انمول ہیں، قیمتی چیز ہے، حالانکہ ہچ مہ بیت بلے منی استا مزنیں چیز ہے۔ و پدا لہتے مردم، من پتے باز مردم امبر اوت، لہتے مردم، من گیشتریں مردم نزان کہ پتے دسترا چیز لکھتا نا۔ پدا ہر کس امبرا بوتے کہ آ زانہ کہ چیز لکھتا، پدا نزانہ کہ چے لکھتا چونیا۔ من یکے ءَ گو کہ منا وت پیش داشتے کپرے محفل بوتا، لکھتا کہ لکت جگر آزاد، جگر ٹکر آزاد ہیں۔ چی مطلب ہمیشہ میں جست کتا کہ چی مطلب چی لکت جگر آزاد، مطلب ایشیں کہ جگر ٹکر آزاد ہیں۔ اس کے لانکی منا چے گونے۔ پتا نو والد صاحب باز ٹائم سک باز پروگرام چونی لانکی جن گون بوتا و لاسٹ ٹائم بھی پروگرام گون بوتا و لانکی جن۔ اور ہمیں واسطہ ما ہر وقت پہ خاص کر ما ہر ہما زیارت سرا کوہ مرادا 27 شپ زیادہ تر بس ہر وقت ہمیں لانکی کو ذکر کنا، عبادت کنا زیادہ تر۔ پدا لانکی چونی یا گیتا بھی نزانے چیزا کہ من پتے یا الٹیاں یا دیگہ چیزاں من نزاناں، بلے خیر ما لوگ مردمان گوشتا کہ شے مشودے بھی چیا کہ پتے انگا بو توکا انت کہ پدا پشودتے پدا وش نہیں کہ جندا عجیب لگی۔ ہمیں واسطہ ما آج تک من جندے کر رہا ہے ہر وقت سنبھالے تو پدا اشی ما کاش تک نششتا چونی جندے کر رہا ہے ہر وقت۔ بس زیارت بے نہیں 27 وہ مراد برتا پدا یاد ہیں۔ مذہب کئے بوتا نا؟ ہرچی کہ مئے تب ءَ نارس نہ بوتگاں، ما اسکول ءَ وانگ ءَ بوتگاں دوئیں۔ آئی ءَ منی راہ ءِ سر لکھتا، مرچی نارس بوتاں، دگہ تئی تب ءَ نہ، لوجر بوتا، بڈی بوتا، انچیں راہ ءِ سر لکھتگے۔ من آئیگ ءِ ٹائم بوتا، زمین ءِ سر لکھتگے ساری ءَ۔ ما اتکاں چارتا ہمے جاگہ ءَ، ما زانتا لکھی نا، چارتا ہستے نے۔ گڑا آئی کہ اسکول ءَ بوتا، ما آئی تب ءَ نہ بوتگاں، ما لکھتا۔ آتکا پہ چارتگے۔ ہر ٹائم مئے ذہن چے بوتا ہمے۔ نورخان ءِ بنیاد ءَ کہ ما ایشی ءِ ہمراہداری کتا، ایشی ءِ ہمراہ گون بوتگوں کہ ایشی ءِ پنکاری ما چارتا، منا ایشی ءِ پنکاری اور انسانیت چو کینچتا۔ ما بس چی شعر کہ گوش داشتگاں، ما چو سکون بوتگوں۔ تو ما یک روچی ہمراہی اشتگ اتوں محفلے ءَ، گڑا مردم کہ نورخان بزنجو کہ گانا جن، نورخان گانا جنگ کہ شروع کو، تو مردم اعتراض کو، اے مجا نصیر بے بجا، ایشی ءَ گانے ءَ نیم کو، کاپی ءَ بند کو۔ تو من ہمے معلوم بو، من چرے اے مرچی ءَ بعد گلوکاری نہ کن کہ مردم ایشی ءَ چوائس نہ کنگا۔ تو نورخان آت من کرا، من نورخان نو گانا نہ جنے۔ گوشی ما اے مردمانی وڑا نہ جنی۔ اور نورخان ءَ گیشتر زرا چہ گیشتر استیں بلوچی ءَ را حیثیت داتا۔ اگر مرچی نورخان ءَ وتی بگوتیں کہ ریٹ لکھ کلدار یک محفلے ءِ سرا، بلے اناں آئی زرا را حیثیت چو نہ داتا، چو بلوچی ءَ را حیثیت داتا۔ اور نورخان شاعرے ہم بوتا۔ اور نورخان ءَ چہ پنجگور ءَ دگہ درملکاں شتا استیں، بلوچستان توکا، مکران توکا، باز محفل پہ سنگتی جتا کہ بلے مردم منا گوش داراں کہ نورخان ءَ مردمانی گونا اچو ملتا نہ گوشت کہ اے ڈیورے یا اے دہکانے یا میدے یا جانشوے، مشری عزت مدی، اناں گوشتی منی قوم ءَ، منی زبان، منی انسان ءَ اور منی ہمراہ، منی علاقہ ءِ مردم ہر جاگہ ملتگاں، تربت بوتا، گوادر بوتا، نورخان وتی مردم، علاقہ ءِ مردم اچو دوست داشتا ملتا۔ ما شتیں گوادر ءَ، گوادر ءَ گڑا استیں دیوان ءَ کہ محفل ءَ نورخان ءَ من ءَ گو دل جان، من گوشی تو ادا کسا نہ زانے، اے اولی رندے من ترا آرتا۔ تو مہربانی کن، اے استیں آپریٹر کرا برند کرسی جتے۔ نورخان اسٹیج سرا کاس، من کہ آپریٹر کرا نورخان کاس، کاپ کرا نورخان کاپ، من کہ نورخان جھلا کاپ، بزاں نورخان یک پیریں مرد نشتہ، شی پاداں چکگاں، دستاں چکگاں۔ نوں من نزانی پیریں مرد کئیں نشتہ۔ تو مردمی پاد کن گوشتہ تا نورل جنگا گانا یا۔ تو یک چٹھی یے کہ نورل ءَ را دا۔ نورل وانگائیں کہ طالب علم اشتے منا شاں چٹھی داتا کہ نورل تو مہربانی بکن، تو نورخان ءَ یک گانا یے جنگا بل کہ پرماشا جاں، ما صبح اسکول روگی، مارا لیٹ بئے ما۔ گڑا گانا استیں میر عمر ءِ گانا ءَ ترا سلامے کہ تو پلاں آس پر ریچے، بگندے مارا کنٹگاں کار کپی۔ من نوں سوچ کو اے بلائیں دشتیانی پورا نورل ءِ بلائیں حیثیت ءِ۔ اے طالب علم ءَ چار کہ نورخان ءَ بر سکا، نورخان وتی گانا ءَ بگوشی ما رویں کہ صبح مارا اسکول ءَ روگی ایں۔ تو نورخان کہ آتے ہمے گانا ءَ وتا نورخان ءَ 10، 15 منٹ ءَ استاد عمر ءِ تعریف کو۔ نوں مخلوق ءَ زانتے استاد عمر ءِ پشتا نشتا۔ نورخان گوشی منی پت ایں، منی عزت ایں، منی ایشنگ ایں۔ تو نورخان ءَ اے بچکانی گانا ءَ جا کہ میر عمر والا شے۔ لاڑا لاڑا لے لاڑی لاڑی۔ او لاڑا لاڑا لے لاڑی لاڑی۔ لاڑے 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 لاڑے، لاڑے۔ مارنگی پری لئی، مارنگی پری لئی، مارنگی پری لئی، تئی چمکا جالا۔ صورت تئی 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 چمکا جالا۔ مارنگی پری لئی، تئی چمکا جالا۔ صورت تئی تئی، صورت تئی تئی، تئی چمکا جالا، تئی چمکا جالا، تئی چمکا جالا، تئی چمکا جالا، تئی چمکا جالا۔ باز وشیں گپ، منتوار۔ نورخان جندا ہوں منا یاد کن کہ وقتے کہ اولی البم کنگ ءِ واسطہ استاد ءِ کرا اجازت زرتگ اتے، گڑا استاد ءَ اجازت نہ داتگ البم بے۔ منی گوشت ترا البم اجازت نہیں، بلے آئی ءَ کتگ، آئی ءِ مجبوری ءَ بازیں نا وتی لاپ گوں، بازیں انچیں آرٹسٹاں کہ دگہ آئی نا ذرائع نے، بلے مخلصی ءِ کہ ہبر بی، نورخان زرپرستیں مردم نہ بیتا۔ کہ انچو کہ مئے کرا مچ اولا زر ڈیمانڈ بی کہ تو منا انچو لکھ دے یا انچو زر منا رسی نیمک آیا۔ نورخان ءِ توکا بلائیں کوالٹی ہمیں، اے نہیں کہ منی استاد شاگردیں و منی برات میں گوشگاں اے پیم نہ کہ بازیں پریکٹیکلی بازیں چے معاملات و بازیں مردم و بازیں کار مئے دیم پہ دیم کہ بیتگاں، ایشی توکا اے بلائیں مخلصی بیتا کہ آ زرپرست نہ بیتا۔ وتی کاز، وتی مقصد ءِ گوما آ مخلص بیتا، و آئی ءِ مخلصی، وتی مقصد ءِ گوما مخلص بیگ، مرچی ایشیں کہ دنیا نورخان ءَ را یاد کن۔ اے مخلصی ءِ زندہ ثبوت ہے۔ سال 985 داں 986 ءَ نورخان بیزنجو ءَ استاد اعجاز بلوچ ءِ گورا گشندہی در برت و 988 داں 989 ءَ آئی ءَ کلاسیکل زیمر ءِ درونت چہ استاد عمر بلوچ ءَ گپت۔ 990 ہما سال ءَ کہ نورخان بیزنجو ءَ وتی اولی نوار کہ آئی نام ءَ مہر و امیت ءِ جتائی گران انت، شنگ کو، بلے آئی ءِ اولی نوار سوبین نہ بو۔ مہر و امیت ءِ جتائی گران انت، بلوک بو۔ بلے نورخان بیزنجو پراٹیگیں ازمکارے ءَ۔ آئی ءِ زیمر و گشندہی ءِ حب ءَ آ دلپروش بوگ ءَ نہ اشت۔ آئی ءَ گیشتر جہد کو و پدا سال اتک 991۔ اے سال ءَ آئی ءَ وتی دومی نوار شیرکنیں یات ریکارڈ کنائینت و شیرکنیں یات ءِ شنگ بوگ ءَ گوں بلوچی زیمر ءَ را یک پراٹیگیں ارواہے رست۔ نہ تہنا اے نوار سوبین و سپر ہٹ بو، بلکیں نورخان ءِ توار ءَ بلوچی زیمر ءِ پڑ ءَ را ژان بنینت و ہر کسی دل ءَ جاگہ کو۔ آئی ءِ گوشداروک روچ پہ روچ گیش بوان بوتاں۔ پدا نورخان بیزنجو ءَ بے سوبی ءِ ساہگ ءَ ہچبر ساسار نہ کو۔ آ مدام گوں سوب ءِ رژن ءُ نوداں بوت۔ آئی ءِ حب ءُ سنگینی ودت۔ آئی ءَ وتی ہر نوار ءَ را یک نوکیں رنگے ءَ، یک نوکیں دابے ءَ ریکارڈ کنائینت۔ ہمک نوار چہ دومی ءَ جتا ءُ وشتر ءُ مدام پہ کمپوزنگ ہما زمانگ ءِ گچین لچہ ءُ دستونک سلیکٹ کتگ۔ آئی تہا زانت استا، آئی تہا سرپدی استا، آ یک سرپدیں ازمکارے ءَ۔ ہمے جتائیں داب ءُ رنگ ءَ آ وتی زمانگ ءِ کلیں گشندہاں جتا گندگ اتک۔ ہما لچہ، ہما دستونک، ہما سوت کہ آئی جند ءَ دوست بوتگاں، آئی ریکارڈ کنائینتگاں۔ بزاں لچہانی گچینگ ءِ وہد ءَ آئی ءَ شعر نویسوک یا ازمکار ءُ لچہ کار ءِ نام ءِ بدل ءَ آئی ءِ ازم ءِ کمال چارتہ ءُ شعر الہان کتگاں۔ نورخان ہمے ٹیم ءَ کہ اتکگ ءَ شپ ءَ روچ ءَ گڑا ما باز وشیں موسمے، ہمے اگست ءِ داں وھد ءَ جمبر ءُ چین بیت۔ گڑا مئے سنگتاں گوشتگ کہ سنگتے گو کہ نورخان اشی کہ ہر وھد ءَ وتی ساز ءُ اشانی گوں سک سنجیدہ بیتگ۔ مئے ادا طبلہ والا است مارا مجاہد، استاد مجاہد نظر آباد ءِ، یا چو کسان بی، گڑا ادا چین جنگ ءَ بی، گڑا نورخان ءِ باری کہ بی، نورخان ءَ توار کن کہ تو بیا چین ءَ۔ نورخان کہ نندی ساز مازاں کہ برابر پہ سیٹ کا، گوشتا پدا چاری، ہمے مجاہد ءَ شیشی، چو زانے تو گوں کے جنگ ءَ نا؟ تو تئی دست ءَ کارا گوشی نورخان یا۔ نورخان کہ وہدے ما ہمے روچا ہمراہ داں، گڑا ما موٹر سائیکل سرا بوتگاں، مارا نورخان ءُ اما، گڑا ما ہر وہدا کہ بازار ترتگاں، ما مردمے کہ ہر جگہ دیستہ، ما بریک کتہ، ما آئی ءَ دور ءَ چہ آواز داتا، نوجوان اشتا ہمشی نورخان ایں۔ گڑا سچے نا، ما ہمے چیزا نورخان پدا ہمے روچا کہ روگ ءَ بی، اے مندا، اے عارف دی گوما، گڑا نورخان سجیں راہا ہر جاگہ یا گاڑی ءَ داری، مردماں توار کن، یک منٹے بیا، یک ہم بری چی، گوشی عارف ایں۔ عارف ایں اشارہ کن، تاکہ مندا ءَ سر ما ہر جاگہ اشارہ ہمے وڑا جوک کن۔ نورخان چونی ہزاراں یاد ہم بکرا۔ نورخان ءِ مئے گوں وشیں واقعہ اش کہ نورخان کہ ہمے ٹیم ءَ اتکگ ءَ ہمے پروگرام ءِ روگ ءَ ساری ہمے وتی واقعہ چی۔ گڑا دو سے روچ کہ ما یک جاگہے گوستہ، نورخان چونی بغیر سازا نہ بیت۔ گڑا نورخان ءَ چون کو ما نشتگ اتاں، وت پروگرامے اڈ دات، شت ءُ ہما طبلہ ءُ ہارمونی ءُ درست زرتاں۔ ما گڑا اودا شتاں پکنک ءَ۔ ما اودا کہ نشتاں، گڑا نور خان ءَ اودا، ہمودا منی یک شعرے ءَ کہ ما انچو گنگنائینتگ ءَ، ادا بازار ءَ من روگا اتاں، ریڈیو ءَ لگتگ ءَ کہ دل کپ و جگر پارا پارا، نوں ہم بل تو پہ خدا تو مارا۔ گڑا ما اے گنگنائیں، نور خان ءَ منی کوپگ ءَ دست ءَ ایر کت، گوشی تو اے شعر ءَ بلک تو گڑا بچار من اے شعر چون جناں۔ گڑا اے شعر ما ہمودا من نور خان اتکا، ما اے شعر کہ لکھے، وتی درد ءَ بدار رفتارا، نوں بل پہ خدا تو مارا۔ اے نور خان ءَ انچو دن کو، و انچیں اندازے ءَ دن کو، انچو اے شعر ءَ را لوگ کو کہ ما درست ہمودا حیران بوتاں، مان ہمل۔ پدا اے شعر نور خان ہمودا اتک، ہمودا مارا اشکنائینت، ہما پروگرام سرا، ہما دیوانے کہ ما گوشے کتگ ات۔ باز وش اور من انچو بھلا گوشے اے شعر منی ٹائٹل شعر۔ پدا وہدا مو ندا ہمیشہ اے پروگرام ءَ نور خان ءَ ہمینچو کوشش کو کہ من اے شعر ءَ ریکارڈ کئیں۔ اودا ما دو سے ٹیپ ءَ اے شعر ہرچی ریکارڈ بی، اے شعر ریکارڈ نہ بی۔ اودا چہ ما اتکاں پدا لوگا، ادا یک ڈیگے۔ ما ڈیگا اوں نور خان ءَ کوشش کت کہ ما ایشی ءَ ریکارڈ کناں، ڈیگا نہ بوت۔ پدا من نور خان شتاں دگہ ہمساہگے لوگا ٹیپے پچ گپت۔ ما پدا شتاں بازار ءَ، آئی واسطہ گیس گپت، پدا اتکاں۔ نور خان ءَ پدا اے شعر گوں من ریکارڈ کئیں، شعر نور خان منی گوں دوئینانی ہمیگا ریکارڈ نہ بوت۔ اور نور خان ءَ اے شعر جیبا ءَ و گوں وتا برتی۔ پدا نورخان بزنجو یکے گوشی کہ ایوکا یک گشندہ کہ استے نیا، بلکہ اے زمانگا کہ ما کہ نبشتہ کنگا اتیں، نورخان بزنجو ماتاک بلوچی نبشتہ کنگا۔ نورخان بزنجو رجانک کنگا، نورخان بزنجو نبشتانک نویسگا، نورخان بزنجو شعر ہوں نبشتہ کنگا، بلکہ نورخان بزنجو یکیں وہدے گشندہ یا یکیں وہدے کسے بی ایس او تہا یا یکیں وہدے کسے آ دانشورے ہوں استا۔ کوام چیزے سرحال سرا آئی را گپ کتگا۔ و منا یاد کہ کریمک علی مرک کے ہوٹل آ یک کسانی ء مئے یک انچیں عکسے کہ منا ہاشم ء و مئے دے سنگتے نورخان ء۔ مرچی آ عکس نزاناں کجا انت۔ نورخان ء کہ ازمکاری گانا ء گوشگ یا شعر ء گوشگ نورخان ء کہ بندات کتگا، گڑا تو گوشداروک وتی آدگہ درسیں کاراں بے ہیال بوتگا۔ بس سرا تا پادا آ گوش ء آئی ء اشکتگا۔ نورخان ء خاص صورت ء غزل، لہتیں درچتگیں شاعراں نورخان ء کہ نورخان ء دورا نورخان ء گوں نزوک بوتگاں، مبارک قاضی صاحب، واجہ منیر مومن صاحب، منی جند، ما نورخان ء گوں سکیں نزوکیں مردمے بوتگاں۔ تو نورخان ء مزاج غزل ء را باز خوبصورتیں طریقہ ء گوشگ ء گا اور آئی ء تنیگا تک ریکارڈ ء استاں۔ سوت ہوں نورخان ء سکیں وشیں گوشتا۔ نورخان ء غزل ء انداز باز خوبصورت ء۔ تنیگا تک بلوچی موسیقی ء بوت کن باندا کس ہچ چیز پہ مردم ء نہ کٹی، باندا بوت کن شرتریں غزل گوئے در بئے، غزل گوشوکے در بیت۔ بہرحال استیں دور ء نورخان ء پلہ ء غزل گو بلوچی ء تنیگاری پیدا نہ کتا۔ و نورخان ء مخصوص لہتے چیز اتاں موسیقی ء، من چونکہ آئی ء نزدیک تریں مردمے اتاں۔ تو نورخان ء را کلیان راگ سک دوست بوتگا۔ کلیان ء تہا نورخان ء سک باز شعر بنائینتگا۔ مختلف راگانی تہا نورخان ء ٹرائی کتگا۔ کلیان ء تہا نورخان ء باز خوبصورتیں غزل است اتاں۔ اور یک نوکیں گپے ما شیئر کناں، نورخان ء منی دیما نورخان ء را یک ڈیلرے ء گوشتگا کہ اے غالباً 94 یا 95 ء گپے۔ نورخان ء را بلوچی ڈیلرے یا کیسٹ ڈیلرے ء نورخان ء را گوشتگا کہ من تئی اردو کیسٹے کناں۔ تو نورخان ء آئی گوما نہ ٹہگ ء وجہ اے بوتگ کہ نورخان آئی کرا زر لوٹتگا کہ منا زر بدے۔ آئی گو کہ من اردو کیسٹے کہ کناں تئی اردو کیسٹ ء اسکوپ مستریں، آ منا را کم سے کم 2، 2.5 ہزار ء ریلیز کنگی ایں کیسٹ ء دور ء۔ بلوچی ء انچو اسکوپ نیست ء، پمیشکا ترا ما زر نہ دیاں، من تئی کیسٹ ء مزنیں اسکوپ ء ریلیز کناں۔ تو نورخان گو اناں منا زر نہ دیاں، من نہ کناں نے۔ مطلب ایشی کہ اے ڈیلر انچو سرپداں مردم کہ نورخان تو غزل گوشگ ء بلاہیں صلاحیتے مانے۔ اردو غزل نورخان ء تلفظ، نورخان ء ادائیگی شعر ء بلوچی ء ہم۔ اگر نورخان ء منی جند ء تجربہ ایں، نورخان ء لبزے سمجھا نیتکا، گڑا آئی ء جست کتا شاعر ء را، بھئی اے لبز کجام ایں، من ایشی ء اے وڑ وانگا آں۔ تاکہ زبر و زیر و اعرابانی ہوں فرق مبی کہ اگر دگری گوشا بکپی تو اگر ایشی رد در ببا، بجائے منا شاعر ءَ را بوشی کہ بھئی اے لفظ اے نہ، شاعر ءَ اے لکھتا۔ تو اے نورخان ءِ تہا باز چیز استا۔ قدرت ءِ وتی قانون ءَ ما سرپد باں کہ نورخان اگاں زندگی ءَ موقع بداتیں تو بلوچی ءَ را یک بہترین گشندہ، یک تاریخی گشندہ نورخان ءِ شکل ءَ رست کتگ ات۔ من دے کسہ ہم آئی یات کن کہ یک شپے کستیں بلوچ محلہ ما تیاب دپا نشتے تیں تو یک شاعرے استا گوادر نیا۔ آئی تی شاعری نورخان بزنجو دا۔ تکلیف منا بیت یا برے کہ شاعر شاعر چارگا چہ پد آئی را اے شاعر را درت۔ شاعر را درت من اے تکلیف بیت کہ مدرتے نہیں، بلے رند ما سرپدتن کہ آئی رہوں کہ منا اگر تو شاعر گوشے کہ ما بجناں گڑا شریں شعر نبشتہ بکن۔ مطلب مانا ایشی کہ نورخان بیزنجو ءِ کرا یک پسندے وتی است کہ مئے زیک اور مرچیگیں بازیں گشندانی کرا اے پسند نیستیں۔ مثلا آ یک انچیں عاشقاں کہ دراہیں مردم آیانا دوست باں اور دراہیں مردم آیانی واسطہ کسے ارزش داراں، بلے نورخان بیزنجو ءِ کرا نہ۔ نورخان بیزنجو ہمے رنگا کہ استے باز برا شاعر دوست نہ، بلکیں آئی را شعر دوست، بلکیں آئی را وتی گلگداری تہا اے گپوں گوشتا کہ باز انچیں مردم ما نئیتگاں، بلے ماتاکاں مرچی کچھ مئے کرا گشندہ مرچی ماتاک نہ، گشندہ مرچی کسے تاک و رسالہ کسے نوانا، کسے یک شعرے دنتے آئی را جنا و شعر سودا بھی بہا بیتے۔ پمشکہ نورخان ءِ کرا اے یکے ہنر است۔ دومی ایشی کہ نورخان ءَ زیمر سک ارزان بھی کت و گران ہوں کو۔ زیمر آسان اے ہاترا کسے کتی کہ آئی پاپولر بیگا چہ پد اے عمر ءِ بازیں مردم ءَ سوت جنگ شروع کو۔ کسی زانت یا نزانت، زیمر زانت یا نزانت، سنگیت زانت یا نزانت، یا استادی کرا ہیل کتگے تے یا نہ کتگے تے، کم کلباں، کم باز کسے ردما اور کم یک دو راگ راگنی اگا واقف کسے بوتگا، بس ایشی پد بندات بیتگا۔ آئی وتی واسطہ زیمر گران کتگا، بلے آئی اثر ایدگہ مردمانی سرا کسے کپتگا و آیانی کرا زیمر باز آسان بیتگا۔ تو آسان بیگا بلوچی زیمر ءَ را نقصان داتا۔ بلے نورخان بیزنجو اولی مردم ءَ کہ آئی ءَ را مئے گوستگیں شپی جاڑوک ءِ زمانگ ءَ بگرے تاکہ انیگ ءَ بیا اولی مردم ءَ آئی ءَ را بلوچی زیمر ءِ تہا شعر ءَ را، ساچشت ءَ را ارزشت داتگا کہ چدو ساری میلوڈی ءَ را یا کم و باز احمد جگرزیانی لہتے کسے گوشتگیں شعراں کہ آیانی ارزشت ایوکا چندے لس مخلوق و مردم دل ءَ است، بلے نورخان اولی مردم ءَ آئی را بلوچی ءِ گچینی دستونک ءَ را، گچینی دستونک ءِ شاعراناں دیما آورت کہ چدو ساری کسے بلوچی زیمر توکا اے ربیت نیستا۔ مثلاً مانا ایشے کہ سید ہاشمی ءِ گوشگ، عطا شاد ءِ گوشگ، مبارک قاضی، مبارک قاضی و باز آئی را گوشتا۔ اور منیر مومن ءِ گوشگ، میر عمر میر ءِ گوشگ، ارشاد پرواز ءِ گوشگ، اے یک انچیں نوکیں کسے، یک روایتے، یک ربیتے، ٹریڈیشنے کہ آ نورخان بیزنجو آرتگا کہ چدو ساری ما سنگیت ءِ توکا نئیتگا، ستار شفیع ءَ را گوشتگا، بلے شاعر کئے تا روچے مرچی من زانتے، گنی غریب ءَ، احمد جگر ءَ شعر چی ءَ، چی نیا، اے نیا۔ نورخان ءَ یکے اے چیز کسے آورتگا، نورخان ءَ سنگیت ءَ کہ استیں ادب یا ازم ءِ تہا ہوار کتگ ءَ۔ پیسرا زیمر کہ استیں گشتا، ادب گشتا ءَ۔ نورخان ءَ را زیمر ءَ را آرٹ ءَ گوں، لبزانک ءَ گوں ہوار کرتگ ءَ۔ بلے چو کہ کمے باز کہ استیں تیز شتگ ءَ۔ تیز مطلب مانا ایشی کہ نام ہار، آئی ءِ کسانیں عمری تہا باز مزنیں نامے وتی واسطہ پیدا کت۔ بلے چو کہ ما گوشاں کہ گشندہ آئی ءَ را باز وترا پہازگ لوٹتگ ءَ، سنبھالگ لوٹتگ ءَ، بلے آ باز تیز شتگ ءَ۔ تو تیز روگ بگندے آئی ءِ داخلی یا اندری لہتے بے تاہیری بہ باں اور بے چینی بہ باں، کسے ماش مالوکش نزاناں۔ بلے پدا بھی ازمکار یک بے چینی ءِ مستریں کتارسس، کسے آرٹ ءِ توکا بھی، سنگیت توکا بھی، زیمر توکا بھی نوکیں طرز ءِ رنگا کسے کہتے، نوکیں کسے شاعری ءِ رنگا کسے کہتے، آئرا کسے ضرورت کسے نہیں کہ آ دگہ یک دنیائی ءَ را برو وتا بکروجی طور وتا تباہ بکن۔ نورخان بیزنجو چونکہ مئے سنگتانی حساب ءَ سنگت ءَ، بلکہ برے برے ادا کہ ما جدید اسکول ءِ ٹیچر تاں، لازم کسے وتو دلجان بادشاہ اتکے تاں۔ بلے آئی گوما زیمر سنگیت ءَ چہ منی ہیال ءَ گیش ما شعر ءِ سرا گپ جتہ یا ادب ءِ سرا کستیں گپ جتگ ءَ۔ نورخان بیزنجو گوما کدی ما اے گپ نہ کتہ تی نوکیں کیسٹ کجام کستیں پیداکے۔ نورخان بیزنجو بلوچی ءِ نوکیں دور ءِ، بلکہ بلکہ ہما گشندہ ایں کہ آئی ءَ را ما یک تبدیلی ءِ، یک بدلی ءِ گوشاں کہ مئے زیکیں سنگیت ءِ توکا اے روایت اور نبیت نہ بیتا، یکے غزل ءَ را دیما آرگ اور دومی شریں شعر ءِ گوشگ ءِ یک موسم ءِ بندات کسے کنگ کہ آ یک برے مرچی پدا زوال بیتا۔ اور دومی ورناہانی توکا اے ہمت دئیگ کہ آ محنت کسے بکناں، آیانی توکا ہم شریں گوشگ ءِ جرات ہستیں۔ تئی گمانی شپ دیارا، تئی گمانی شپ دیارا، کس تانا سر بہ بی، تنگی کئے پونگوں بہ بی تو، تنگی کئے پونگوں بہ بی تو، کمکیں جمبر بہ بی، تئی گمانی شپ دیارا۔ پہ تئی ورنائی ءِ زیبائیں شہرا دل زریت۔ پہ تئی ورنائی ءِ زیبائیں شہرا دل زریت، چو مبیت مئے واہگانی، چو مبیت مئے واہگانی، کودکی آسر بہ بی، تئی گمانی شپ دیارا۔ کس تانا۔ منی نزا بحیثیت یک گشندہ ءَ یک مردمے ءِ کمال چے بوت کن، آ چے کت کن، ہما وہدے کہ چاراں مئے میوزک کہ مرچی ادا سر بوتہ، چہ بنیاد ءَ پیداکیں، آئی ءَ چنچو شیپ یا چنچو رنگ مٹ کتہ۔ نوں ما وتی کلاسیکل گشندہاں گراں، تانکہ آ دور ءَ کاہاں کہ مئے گیدی شاعری گوشگ بوتہ، سوت، لئیکو، لیلو، مود، کالو، اے درائیں چیز کہ گوشگ بوتگاں، اے مئے ہما کلاسیک موسیقی ءِ یک بہرے آں۔ کلاسیک موسیقی ءِ جند نہ آں، آ سنجیدگی یا آ سنگینی کہ کلاسیک موسیقی ءِ تہا ایں، آ وا سوت یا لئیکو ءِ تہا اتک نہ کن، بلے تو زانت کنے کہ ہما درائیں شیڈ ہمایاں کہ چمودا پیداک آں۔ و نورخان ءِ زمانگ ءَ کہ اتکا، گڑا مئے کرا ہما شیڈز کمیں چو مدم بوتگاں یا کمیں جہل کپتگاں۔ ہندی موسیقی یا آدگہ موسیقیانی اثر رسوخ سک باز بوتگ، گیش بوتگ۔ و اے زمانگ ءَ نوں مہلوک ءِ یک شعوری کوششے بوتگ کہ ما وتی ہما کہ بنیاد ایں، وتی کہ ہما اوریجن ایں، وتی اصل ایں، ہمائی ءَ بزوران و اے نیما بیان، داکہ مہلوک ءِ تہا ہمے مرچیگیں رواج کہ چلگاں، ایشانی تہا منی کلاسیک ءِ یا منی کوہنیں رنگ گون بہ بنگوں۔ و نورخان ءَ دانکہ یک حدے ءَ اے جہد کتا، وتی طرزانی سلیکشن ءَ انچو کتا کہ آئی تہا ہما بلوچی مزاج گندگا کئے باز جاگہ۔ نوں مثال ءِ ہبرا ما اگاں بلوچی سوت ءَ زوراں، سوت کہ ہما وہد ءَ مئے کرا ریکارڈڈ است، ہما بنیادی، ناکو فیضک ءِ یا مزار ابراہیم ءِ گوشتگیں استاں، تو آہاں مرچی ہندی پیٹرن ءَ جوڑ بوتگیں سوتانی کشا ایر کت نہ کن ئے، آیانی بالکل دگہ ٹیسٹے، دگہ تامے کہ آ تئی کلاسیک ءَ گوں ہمگرنچ آں۔ نوں نورخان ءَ شعوری صورت ءَ لہتیں جاگہ ءَ اے کوشش کتا، اگاں چہ آئی ءِ ہما کہ ایجوکیشن یا تعلیم بوتا، آ وا ٹوٹل ہندی موسیقی بوتا، بلے آئی ءَ چہ باوجود آئی ءَ زانتا کہ منی وتی اصل اوریجن اشیں ادا ایں۔ و دومی ہما گپ کہ من سرپد باں، آ آئی ءِ شاعری ءِ سلیکشن ءِ سرا ایں کہ آئی ءِ جہد مدام ہمے بوتگ کہ من شریں چیزے دیما بیاراں، من کہ چیزے گوشاں آئی ءَ را ادبی حیثیتے بہ بی۔ و اے گپ ءِ مانا اے نہ کہ آئی ءَ ہرچی گوشتہ آ درا ادبی صورت ءَ سکیں بلاہیں چیزاں، بلے آئی ءِ جہد الم ہمے بوتہ کہ آ کمیں ادب ءَ ہوں نگلیکٹ مکن و وتی موسیقی ءِ ہما کہ کوہنیں روایت ایں آئی ءَ ہوں بداری۔ نورخان بیزنجو ءَ 12 البم، 37 کلبی نوار ریکارڈ کتگ۔ آئی ءَ بلوچی لبزانک ءِ وتی عہد ءِ گچینیں توامیں دستونک ماں کلبی دیوان ءَ ریکارڈ کتگ۔ ایشی ءَ چہ اے پدر بیت کہ نورخان بیزنجو گشندہی ءَ ابید یک سنگینیں لبزانک وانوکے ہم بوتگ۔ آئی ءِ ازم ءِ کمالاں چہ یکے ایش انت کہ آئی ءَ مرید بلیدئی، ناکو جاڑک، ناکو پیز محمد پیز و آدگہ کلاسیکل گشندہانی شعر و سوت ہماہانی رنگ ءَ زیبائیں دابے ءَ گوشتگ و دوبر نوک کتگ۔ بلکیں وتی سرکماشیں گشندہاناں شرپ دیگ و داد دیگ ءِ آئی ءِ یک جتائیں اندازے بوتگ، آئی ءِ یک جتائیں رنگے بوتگ۔ نورخان ءَ منی خیر باز شعر گوشتگ۔ من ءَ برا دوست بنت پرچہ من ءَ، من وقت گیشتر تو من دوئیناں چنتگ۔ منی بیا کہ من ءَ تئی زہیر کشاں، اے سر بکن آرا دلبرا، دلبر کماری، دگہ ما ہمے دلبر کماری لکھتگ ءَ، گڑا من گوشت کہ ما آ وھد ءَ چو ایوائڈ کو اے دنانی سرا شعر لکھگ۔ مارا سنگتاں منع کتگ کہ اے وڑا کہ شما جتگیں دناں کہ ایشاناں پرمائے، گڑا اے وت کریئیٹ نہ کناں، وت نوکی کریئیشن نہ بی بلوچی گوشگ ءِ توکا۔ گڑا ما ہمے دلبر کماری کہ لکھتگ ءَ نورخان ءَ، گوشی نورخان، من گوشی یار گریبی نہ لکھے، گوشی گریبی چی؟ گوشی مہرنگی پری لیلی تی چم کنجلاں۔ مثال، بلے آئی ہر وھد ءَ گوشی منا تو اشاں بدے، من اشاں چراں چی وشتر گوشاں۔ او آئی ہمے منا ہمے سرٹیفکیٹ دا کہ بھئی منی اگر ما را گوشاں تو گوشی۔ باز شریں مردمے، اے جواب نیست کہ آ گوں بلوچی ءَ آ سک دوستی است۔ و آئی ءَ کوشش کو کہ من ابجی ما شمئے راہ راہبنداں بیار۔ گڑا آئی مارا ہمے گپ گوشت کہ ہر وقتا استاد ما کائیں منا زہیروکے و نازینکے چی نہ بوت گو، لین چن شر۔ و بلوچی واسطہ کہ باز محنت کتگ۔ یہ انچو برتا وتارا، مثلاً چی کہ سک کہ بل، تو کہ قسمت ساتھ نہ دات۔ سک چی کہ آئی تعریف کے حد آدمی بیان پہ بلوچی ہوتا۔ اور ما ہر پہ تعریف انگا دیما تک۔ و پدا وتی سینئر مثلاً چی کہ گوشندہ آں، ہر وقت دستے یمن بی بی، یمدار بتائیت، پدا آئی احترام پدا۔ آ نورخان بزنجو بکر بلوچی اگر یکے گوشگ چہ پادا ادا بیری، آ مردم پدا وش بوتا کہ آئی غلطی گپ نہ جت، صحیح۔ آئی کجا سوچ تعریف ہم کی؟ او تعریف محتاج نہیں کہ من ڈولی مردم ای تعریف بدم۔ آ یک ون گریڈ مردمی۔ آئی وتی انچی نقشی ایر کتا تا تاریخ آ تک، تا قیامت تک بلوچن تو است۔ آئی پہ تعریف کجا چیز دے، آئی تعریف بگی۔ آئی اخلاق ہے، آئی ادب ہے۔ آئی صرف یکی ہے مانے کہ انی کم وقتی چین ما نشائی گول تھی۔ نا، یہ پہ جواب نہیں سر۔ وہ میرے ادا جواب نہیں، مردم میرے جواب نہیں۔ وہ کسان عمری ہے، چم کل کسر ہے۔ لیکن انچی ادبی ہستے کہ مردم آئی دیمہ جو کہ ای وتی تعریف سی قابل نہیں تھی۔ اور نور خان ءَ وترا منینتا بیتا، مرچی بہ بیتیں و ہمے وڑ کہ دگہ مئے مثال ءَ مئے گشندہ ہیرو آں، آ اشانی مئے حساب ءَ سرتاج ءَ و سرپرست ءَ مئے حساب ءَ۔ بلے ہر انسان ءَ وتی زند بی روچ باں، آئی خدا ءَ زاناں ہمینچو عمر داتگ ءَ کہ مارا چہ جدا بیت۔ باقی نور خان زندگ انت۔ نور خان واجہ اے وقت کہ پرچہ نور خان ءِ گوما مئے بازیں یادے ہم انت۔ نور خان ہر وہدا کہ اے کہ آخری ہمے ٹائم کہ نور خان ءِ اے پنچیں روچاں کہ ششمی روچا وفات بوت، اے چاریں روچا من و نور خان بوتگاں، من، نور خان و امل، نور خان ءِ گوارزگ۔ نور خان کہ چہ اودا اتکگ ءَ چہ پسنی ءَ، گڑا ما اودا گلرنگ ہوٹلے ءَ اودا نشتگ اتاں، دوستانی ءَ منا کہ نور خان پیداک ایں، گڑا ما کہ انچو ملتاں نور خان ءَ گوشت کہ من تئی کرا بہ، من گو ٹھیک بہ۔ گڑا اے ما نور خان اتکاں، ہمے دہی اولی روچی منی کرا غالباً اول 1 اگست ایں۔ نور خان ادا اتکاں، ما گڑا ما نور خان ءِ میگ و نور خان ءِ دیوان کہ بوتگاں، اودا ترنداب بوتا، دوستانی دیوان بوتگاں، گڑا نشتگاں۔ بلے ہر وہد ءَ نور خان ہر وڑا بوتا، ہر وڑا اگر خمار بوتا، ملار بوتا، بلے مئے دیوان ءِ سبجیکٹ ساز، شعر، موسیقی یا ہمیشانی بارہ لطیفہ، مہدی حسن ءِ یا بلائیں بلائیں ہستیانی، نور خان ہر وہد ساز ءِ سرا گپ جتا۔ و نور خان ءَ اے ٹیم ءَ اتکگ ہمے کہ مئے کیسٹ کہ مئے کانچ ءِ وڑا بچکند گوشاں۔ تقریباً نور خان ءَ ڈگی ما بلائیں لوٹائیں تمدا ایک کو تو ہمیشی پیک کتگا۔ ہر وہد ءَ مردمے ات، سنگتے ات، دوستے ات، گڑا اے پھرا نور خان ءَ نہ آواز ءَ سلو کنگ اشت۔ ہمے یکیں لیا آواز ہوا مزن و نور خان ءَ یکوئی ساز سر ہمیشی سرا برے ما گریتا، برے ما کندتا، برے ما مڑتگاں۔ اے چار روچا، اے پنچمی روچا کہ اودا شت، اے منی کرا چہ پاد شت۔ من دا پدا اے واقعہ کنوں، منا و نور خان ءِ گوما سکی نزیکی، مثال یات گوشیں بوتگاں۔ منا نور خان ہر وہدا یات کہ مثال ہر وہدا کہ من نور خان ءَ گوش داراں۔ و چونائی ہر وہدا مئے موبائلانی توکا، گاڑی ءِ توکا نور خان ءِ ضرور روچے یک و دو شعر لگی۔ نور خان ہما ساعت ءَ مردماں یات کہ نور خان ءِ قصہ ہر وہدا ما کناں۔ ما شاعر، گلوکار درا یک جاگہ ننداگا چو مذاقی بی نور خان گیشتر چو مسکرا و لطیفہ و ہر وہد آئی لطیفہ جتا مارا کندیتا۔ باز اسپیشل مردم یا اسپیشل شاعر، موسیقار، درس آئی توکا استا۔ مذاقی کو، دوستی، مردم پرواہ۔ اگاں یکے گما شپا انچکان آئی انشری کو صبح و بار بار ہمائی دست کو کجی۔ ایک کو تو آ نور خان گوش چیزی کتا مرچی ترا گیر آ۔ منا یاد انت کہ ہمے چیز ءَ گوشی، یار، مارا ہمے چیز ءَ پکر بی، اندے جنگل ءَ یک جنیادمے بی نشتہ، اگر عطا شاد ءَ، سید ظہور شاہ ہاشمی ءَ، بیدار صاحب ءَ بندی گوش بداری، تو ما ہما روچاں ما ہمے سرپد بیں کہ ما بزاں کامیاب بوتگیں۔ تو یک حدے اے بوتا کہ کامیاب بوتگیں، اتکگیں، ہما نزیک ءَ رستگیں کہ واقعی وتی طرزاں گوں، وتی گوشگ ءِ اندازہ گوں، وتی آواز ءَ گوں، وتی کہ استیں ہما زانتکاری ءَ گوں مردمانی دلانی تہا جاگہ کرتا۔ و مجبور بوتگاں مردم بننداں گوش بداراں۔ دومی ایش کہ نوں نور خان ءِ جاگہ ءَ وخیر کس گپت و نہ کن کہ آ دگہ ذہنے، آئی دگہ است ایک مائنڈے بیت، سیٹ اپے۔ و بگندے ای شرتریں است گوشوکے بیت۔ اے منا یات بی کہ ما آئی را اشکتا، گڑا ما گوشتا بہ نور خان ءِ، بس اے منا اعتراض نہ بیتا کہ ایشرا پر بکا۔ بزانتا یا وا شریں ما طرزے اشکنگا باں یا شریں شاعرے۔ منتوار۔ بلے اپسوس، بلے ارمان۔ لبز ارمان و اپسوز زبان یا گمان ءَ کایاں، اے وتی پجیا کارزوالیں رنج کاراں۔ اپسوز کہ بلوچی زیمر ءِ کازماس، بلوچی زیمر ءِ گیہان تہاروک بوت و آ رپت۔ آئی ءِ توار ءِ سہرا، آئی ءِ توار ءِ شیرکنیا، آئی ءِ توار ءِ دلکشی ہر دل ءَ جاگہ۔ روچے مرچی دنیا ءِ کجام کنڈ ءَ ہم بلوچے است، آئی ءِ دلدوستیں توار نورکان بیزنجو انت۔ میتگ میتگ، شہر شہر، کوہ و جنگل و گیابان آبادیں بلوچ ءِ دلاں جاگہ کنوکیں ازم ساچ نورکان بیزنجو 5 اگست 2003 ءَ اچ ما انچو، انچو جتا بو، گوشئے دل ءِ ٹکرے سست۔ بلے آ ازمکارے ءَ و ازمکار ہچبر نہ مراں۔ نورخان ءِ گشندہی ازم بلوچی کلاسیکل زیمر سرا چو روچ رژنا و چو نود ساچان انت۔ ہر مدام آئی ءِ ازم ءِ ابیر و وشبو بلوچستان و جہان ءِ کنڈ کنڈ و پاسو پاسو آتاریت۔